وڏيري صاحب لاء آئون اهو ئي چوندس ته اڄ نه اوطاقن ۾ ڪرڳل ڪين رهن، نه اهي آديسي اسوکا جن سين مڙيون سونهن، مڙهه پوريائون ماٺ ٿي، واڄٽ ڪين وڄن، ويا سي نانگا نڪري، پهرين پور بيهن، ساريو سناسين کي، اولاڪا اچن، لاڄئون لاهوتين، جوڙي ڏنيون جيء کي. وڏيرو صاحب پر ڪيف ۽ پر سحر با ڪردار انسان هو. هو خوبصورت خيالن جو مالڪ هو ۽ هو مهمان نواز به هو، ان سان گڏ غريب نواز به هو. اهڙا ماڻهو تاريخ ۾ ورلي پيدا ٿيندا آهن ۽ وڏيرو تمام پيارو ماڻهو هو. اڻ لوڀي، نينهن گهڻو، اهڙا سڄڻ ڪٿ، لطيف سائين فرمايو آهي ته وڏيري وٽ نينهن گهڻو هو، محبت گهڻي هئي، لالچ ۽ هيء زماني سازي ڪونه هئي جيڪا اڄڪلهه هلي پئي. اهڙا ماڻهو تاريخ ۾ ڪڏهن ڪڏهن پيدا ٿيندا آهن. الله سائين جنت الفردوس ۾ جاء ڏيندس ۽ پوئينرن کي صبر ڏيندو ۽ پوئينرن کي توفيق ڏيندو ته هن جي واٽ تي هلن ۽ هن جي مشن کي اڳتي وڌائين.